Sarıçet oy. Sarıçet. Sana sarıçet ka. شی انا راغلی نو ایم 240 شمسی ٹریکٹر دے ماڈل زور دے خو بس سنجے کی ہاں جان سنجے کی ایک ڈیزل کی سنجے کی دا ول خردی ان کاشپا دشای غنای کاشپا تا چرولے نام را دے کدا سنگ چن ولی دا چلی نا شمسی پہ لگا دے ر برین شمسی تو ونای سٹیرنگ بیل ماڈل دے Standard diyor. Standard diyor. Standard diyor. Abi kune ya da gidi.